إذا دخل رمضان فتحت أبواب الجنة وغلقت أبواب جهنم وسلسلة الشياطين. النجي سوست نقروش مقنيتاتشو لرمضان تلك الناس بيتنو رمضان سيكفت عند سين يجنة بروج كفت فت لالو يجهنم بروج قطم لالو تنكرر يزقالو شيطان دمو وانا وچو بتلي مردة الشياطين يتعسرالو. ابن عباس رضي الله تعالى عنه قال كان النبي صلى الله عليه وسلم نبي نبرو أجود الناس بالخير بخير وچهلو بتام يمشر نبرو ساتشو. وكان أجود ما يكون في رمضان حين يلقاه جبريل كشر النتاتشو بيبلت دم وشري هونو ينبرت برمضان نبر جبريل قارسي قنانيو. وكان جبريل يلقاه كل ليلة في رمضان حتى ينسلخ برمضان جبريل بيك أنو رمضان اسكم يابك أدرس يقنا ينبر يمتع نبر كساتشو قال يعرض عليه النبي صلى الله عليه وسلم القرآن قرآن ينبب اللت يسماتشو. فإذا لقيه جبريل عليه السلام نبي قال جبريل وتقنان يجي كان أجود بالخير من الريح المرسلة كفتان نفاس يبلت شر نبرو فتان نفاس لانت يمي قباها النقر يعير نقر لمستت منم عينت سلم يما يسكرونيان نبيهم عليه الصلاة والسلام كجاتشو عندم نقر اندكر አይፈልጉም ነበር ቸርነታቸውን ለመግለጽ በጣም ቸር እንደነበሩ ለመግለጽ የተጠቀመው አባባል كعب بن عجرة قال رسول الله صلى الله عليه وسلم احضروا المنبر منبر لا تقبت تسبسبوا نوم منبر وعطقب تسبسبوا تبالنا ጥሪ ተደረገ فحضرنا ሁላችንም ተሰበሰብንና منبر سرقت علنا فلما ارتقى درجة يمجمرا درجة سيوطا درجة انقري منبروج سوست درجة نيالاتشو يمجمرا درجة سيوطو قال آمين آمين قالوا النبي عليه الصلاة والسلام فلما ارتقى الدرجة الثانية ولتن يو درجة سيوطو آمين قالوا فلما ارتقى الدرجة الثالثة قال تقزيالو صوص قزي فلما نزل كذا ولا وردوا قلنا يا رسول الله لقد سمعنا منك اليوم شيئا ما كنا نسمعه درو يا سمانو درو ستارقوت يا لاينه وتعدرارق ነው ዛሬ ያደረጉ ድሮ ተሰብሰቡ ብለው ጥሪ ከጠሩ አንድ መመሪያ ይሰጡናል ያንን ተምረን የወረደ ወህይ ሰምተን እንሄዳለን ወይ ከዚህ በኋላ ይሄን ነገር ተከልክሏልና አቆሙ ይሉናል ያንን አቆም ነበር ዘንድሮ ዛሬ ግን እንደዚህ አይደለም ያደረጉት ምንድነው የተከሰተው አልናቸው قال نبي عليه الصلاة والسلام قالوا إن جبريل ملاك جبريل عليه السلام عرض لي متعا لي فقال بعدا لمن أدرك رمضان فلم يغفر له أنا يا درجة لا بكسل جبريل من علي رمضان ناقيته يالتمارن سو كالله رحمة يرك تبلو كسماء يترقم سلونه آمين بلالي آمين الكنيم قلت آمين آمين الكنيم فلما رقيت الثانية ولتنيا وليس وضع دمه قال بعدا لمن ذكرت عنده فلم يصلي عليك قلت آمين يا أنت سمت وسطه عطقبوا يا أنت سمته يا نبينا عليه الصلاة والسلام صلوا على الحبيب يا رسول صلى الله عليه وسلم سمت طرته بأنت لا يسم يا صلوات يا لا لنسو كالله رحمة يراقب لنا سيلي آمين الكل فلما رقيت الثالثة صوستن يوسوطا قال بعدا لمن أدرك أبواه الكبر عنده أو أحدهما فلم يدخلاه الجنة قلت آمين هلت ولا جوتشو ويان داتشو السجار يالو أعتقبوه نو شمقلو ارداتا فلقو الناس دستو لجي جنة بيته هن مبال يالشالة
ሞኝ ተላላ ይሄን ድል ያስመለጠ ሰው ከአላህ ረህመት ይራቅ ሲባል ሰማውኝ አሚን አልኩኝ አሉ ነብይ አለይሂ ሰላቱ ወሰለም። አያችሁ ድሎች ሶስቱም ድሎች ያለው ማን ነው? ሶስቱም ድሎች ያጋጠመው መቼስ ረመዳን እየመጣ ነው። ስንት ጊዜ ረመዳን ተደጋግማ ረመዳን አግኝተናል ማለት طيب የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ስም ደግሞ ሁሉ ጊዜ ነው። በዓለም ላይ ብዙ ስም ከስሙ ሁሉ ከነ ዳንኤል ከነ ቹቹ ከነ ምናምን ሁሉ ከነ ቢቢ ከነ ሚሚ ከዓለም ሁሉ ስሙ ብዙ መሐመድ ነው እኮ አለይሂ ሰላቱ ወሰለም። محمد عليه الصلاة والسلام سماتشو التوسام من يجا صلوات يالالكم لا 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 طلع دلو بيجزيون يعني طيب ما انه يقرب እናትና አባት ብዙ ሰው እናትና አባቱን በህይወት ስላላገኘ ይሄድል ያመለጠው የሚመስል ባታ አለ ላ አንተ የአባትህን ጓደኛ አግኝተህ ያን ሰው የካስደሰትክ አባትህን እንዳስደሰትክ የአባትህን ጓደኛውን ሙሽ ወንድሙም አባትህ ማለት እኮ ነው። አሙ الرجل ሲኑ አቢህ እኮ ነው። ያንተ አጎትህ ማለት እኮ የአባትህ ቅርንጫንተን ቁራጭ ማለት እኮ ነው። ጓደኛህን ወንድም ሁለተኛ አባትህ ማለት ነው። ተው የእናትህን እህት የእናትህን ጓደኛ የእናትህን እናት አግኝተህ እነሱን ካስደሰትክ እናትህን እንዳስደሰትክ والفرص عظيمه እድሉ በጣም ትልቅ እድል ነው። ይሄን እድል አግኝተሃልና እንዳያመልጥ እነዚህ እድሎች አግኝተው ካልተጠቀምክባቸው የአላህ ረህመት በየት በኩል ነው የምታመጣው? በአሁኑ ወጣት ሞራል ነው ታዲያ ጂሃድ ሄዶ ሻሃዳ አድርጎ ጀነት ተስፋ የሚያደርገው ራሱን ያላሸነፈ أسأل الله ربي بأسمائه الحسنى وصفاته العلى أن يوفقني وإياكم لما يحب ويرضاه إنه نعم المولى ونعم المجيد. السلام عليكم ورحمة الله وبركاته. إياك النام تشكرون نسول الله أنت قزيالو صوص قزي فلما نزل كذبانا وردوا قلنا يا رسول الله لقد سمعنا منك اليوم شيئا ما كنا نسمعه درو ያልሰማነው ድሮ ስታረጉት ያላየነው ወታደራረግ ነው ዛሬ ያደረጉ ድሮ ተሰብሰቡ ብለው ጥሪ ከጠሩ አንድ መመሪያ ይሰጡናል ያንን ተምረን የወረደ ወህይ ሰምተን እንሄዳለን ወይ ከዚህ በኋላ ይሄን ነገር ተከልክሏልና አቆሙ ይሉናል ያንን አቆም ነበር ዘንድሮ ዛሬ ግን እንደዚህ አይደለም ያደረጉት ምንድነው የተከሰተው አልናቸው قال نبي عليه الصلاه والسلام قالوا ان جبريل ملاك جبريل عليه السلام عرض لي متعل لني فقال بعدا لمن أدرك رمضان فلم يغفر له أنا يا درجة لا بكسن جبريل من عليك رمضان ناقيته يالتمارن سو كالله رحمة يرك تبلو كسماي يترقم سلونا آمين بلالي آمين الكنيم قلت آمين آمين الكنيم فلما رقيت الثانية ولتنيا وليس وضع دمه قال بعدا لمن ذكرت عنده فلم يصلي عليك قلت آمين يا أنت سم توستو عطقبو يا أنت سم سمتو يا نبينا عليه الصلاة والسلام صلوا على الحبيب يا رسول صلى الله عليه وسلم سم تطرتو فأنت لا سم يا صلوات يا لا ننسو كالله رحمة يراقب لنا سليم آمين الكل فلما رقيت الثالثة صوستنيا صوتا قال بعدا لمن أدرك أبواه الكبر عنده أو أحدهما فلم يدخلاه الجنة قلت آمين هلت ولا جوتشو ويان داتشو السجار يالو أعتقبوه هنو شمقلو ارداتا فلقو الناس ناس دستو لجي جنة بيته هن مبال ያልቻለ ሞኝ ተላላ ይሄን ድል ያስመለጠ ሰው ከአላህ ረህመት ይራቅ ሲባል ሰማውኝ አሚን አልኩኝ አሉ ነብይ አለይሂ ሰላቱ ወሰለም። አያችሁ ድሎች
ሶስቱም እድሎች ያለው ማን ነው? ሶስቱም እድሎች ያጋጠመው መቼስ ረመዳን እየመጣ ነው። ስንት ጊዜ ረመዳን ተደጋግሟል። ረመዳን አግኝተናል ማለት طيب የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ስም ደግሞ ሁሉ ጊዜ ነው። በዓለም ላይ ብዙ ስም ከስሙ ሁሉ ከነ ዳንኤል ከነ ቹቹ ከነ ምናምን ሁሉ ከነ ቢቢ ከነ ሚሚ ከዓለም ሁሉ ስሙ ብዙ መሐመድ ነው እኮ አለይሂ ሰላቱ ወሰላም። ሙሐመድ አለይሂ ሰላቱ ወሰላም ስማቸው አልተወሳም። እኔ ጋር ሶላዋት ያላልኩበት ላ ታላህ ድሉ በየጊዜው ነው ያለው። طيب ማን ነው የቀረው? እናትና አባት። ብዙ ሰው እናትና አባቱን በህይወት ስላላገኘ ይሄድል ያመለጠው የሚመስል ባዓት አለ። ላ አንተ የአባትህን ጓደኛ አግኝተህ ያን ሰው የካስደሰትክ አባትህን እንዳስደሰትክ የአባትህን ጓደኛውን ሙሽ ወንድሙም አባትህ ማለት እኮ ነው። አሙ الرجل ሲኑ አቢህ እኮ ነው። ያንተ አጎትህ ማለት እኮ የአባትህ ቅርንጫንተን ቁራጭ ማለት እኮ ነው። ጓደኛህን ወንድም ሁለተኛ አባትህ ማለት ነው። ተው የእናትህን እህት የእናትህን ጓደኛ የእናትህን እናት አግኝተህ እነሱን ካስደሰትክ እናትህን እንዳስደሰትክ والفرص عظيمه እድሉ በጣም ትልቅ እድል ነው። ይሄን እድል አግኝተሃልና እንዳያመልጥ። እነዚህ እድሎች አግኝተው ካልተጠቀምክባቸው የአላህ ረህመት በየት በኩል ነው የምታመጣው? በአሁኑ ወጣት ሞራል ነው ታዲያ ጂሃድ ሄዶ ሻሃዳ አድርጎ ጀነት ተስፋ የሚያደርገው ራሱን ያላሸነፈ። أسأل الله ربي بأسمائه الحسنى وصفاته العلى أن يوفقني وإياكم لما يحب ويرضاه إنه نعم المولى ونعم المجيب. السلام عليكم ورحمة الله وبركاته. إياك نعم وتشكرون.